اَتْ مَوْزُوَسْ پِرْتْ سَيْرْ حَسْرْ بَحَسَّقُ علماءِ کرام و دانش حضرات و اَسْسَائِمْ دِ تَتْ پِرْتْ تَقْلُقْ عَفِيقْ کے لئے نَدَار اَمْرَانِ حِرْز شَهَادَتْ رَائِ کَانَ رِسْتْ کَنْ اِسْحَيْ پَرَتْ انشاءاللہ نتیجی وچھو فکر منز اس بیڈیس پائیوانس پر پنیس معاشرس منز پنیس مانس منز در پر مل سب کرنی تھے ایمو ہوئی کہ یہ عزیز و بن وچھو ہے ایمو بیڈیسو کیا پور ایمو جلوسو